Alors bonjour, je voudrais remercier l'association des IMC de Bjaïa qui a fait un travail très, très remarquable et qui nous a permis de nous retrouver aujourd'hui avec les spécialités médicales hier et puis aujourd'hui le travail du terrain développé par le mouvement associatif accompagné par la fédération. Donc moi je ne vais pas trop tarder oralement, je vais juste vous présenter une vidéo. C'est un reportage que nous avons réalisé sur le travail de l'association, c'est-à-dire en 15 minutes, ça va vous brasser à peu près ce qu'a pu réaliser l'association. À travers la vidéo, c'est quand même plus pratique. Vous verrez le terrain, quelles sont les choses qu'on arrive à réaliser au quotidien. Donc tout de suite, je vous laisse 15 minutes pour la vidéo. Gracias.
عندنا 50 طفل يداولوا بالافواج ولكن ضيق علينا شويه الحال. هذا المركز هذا هو عباره عن اف 5 اميناجي، بصح 50 طفل تداول وعندنا 200 طفل راهي في لاليست داتونت. المشكل مالغريك لهنا في باتنا نشأوا مركز جديد والوزاره ساهمت فيه بزاف، وبعد حبست لا فورماسيون هذيك ما فهمناش علاش. لو كان ماذا بينا الوزاره تكمل هذه لا فورماسيون هذه يمشي السونتر هذا يخفف علينا شويه ونكملوا في لي فورم، باش حنا نبداو بلي فورماسيون تاعنا ونزيدو نديفلوبيو شويه التكفل بهذا الطفل هذا المعاق حركيا. خاطرش الطفل المعاق حركيا ماشي غير باش يروح يقرا ولا باش يديبراسي، عندو شويه مشاكل صحيه، لازم يدير شويه لي زانترفونسيون، لازم يدير شويه الاورثوفوني، لازم يدير شويه عندو اشغال اخرى. حنا كل شغل تحصرنا تمشكلنا، قلنا في مشكل هكا محصورين، كون ماذا بينا الدوله تهز علينا شويه العبء هذا باش حنا نلتاو بامور واحده اخرى اللي هي تخص الطفل هذا، كيما لوكسيليار او قاعد تسمى الوغ. كاين دي مويان، كاين يعني حلول وحده اخرى. غادي الطفل يكون مرتاح ويدير بلاصي كيما بغا، يخرج يحوس، ولي بارون تاعي ما يكونش عندهم ان سوسي، عندهم ان هانديكاب في الدار، خلاص الفاميلا كامل قاعده في الدار. هذه من بين يعني الامور اللي بغيناها. فوالا في 2013 بمساهمه نتاع بعض الاطباء في المستشفى الجامعي باتنا، بالاضافه ان ما تنساوش بلي عندنا شراكه بيننا وبين المستشفى الجامعي تاع باتنا، وبفضل هذه ديك الشراكه وجاو بعض الاطباء من الخارج، ولاول خطره بالنشاط نتاعهم ونتاع الجمعيه والاطباء اللي هنا لأول خطرة تمكنوا مع بعض الأطباء الثانيين من العاصمة ومن بعض الولايات أخرين ممكن ما سميتهمش، تمكنوا أنه لأول خطرة داروا لاشيرجي ميتيسيت في الجزائر. لأول خطرة دارت لنا في المستشفى الجامعي في بلدنا ونجحت وعطات يعني رجلتا مليح. كان 5 أطفال منهم 2 أنا شفتهم شخصيا تبعتهم، راهم يعني في صحة جيدة ويعني وهذاك مدة الريزلتا. لا شيرجي ميتيسيت بيان سور ان انتيغي تخي امبورتون، تو دابور لا شيرجي ريبيتي ا ان كو ايكونوميك، دونك سي اون في نوتر شيرجي ميتيسيت سي في ان سارتان اوبيراتوار، اي بي لي انترفونسيون ريبيتي ان ان افي نيفاست sur le fonctionnement, le résultat final de la chirurgie classique. Son but, donc, d'améliorer le fonctionnement, la fonction qui est la marche, elle s'adresse aux enfants marchants ou aux enfants qui ont un potentiel de marche. Il y a des sports internes où nous sommes en train de se faire. Nous sommes en train de se faire. ما يعود في يعني تكون عنده الاحتياجات نتاعو اكل بدون لجوء الى الاولياء، ولا تسمى كل شغل الطفل هذا ولا كل شغل ديما محتاج يا الاولياء يا حنا باغيين نردوه انديبوندون، يعني يكون هكذا يكون مستقل. الطفل هذا يكون مستقل. En 2013 le, en
en mars 2013, on a opéré 4 enfants qui ont ce type de maladie, paralysie cérébrale avec trouble de la marche. Ces enfants ont bénéficié d'une chirurgie multisite. On a constaté une amélioration nette en post-opératoire. Et puis, il y avait des conférences. Vous avez eu de la chance de bénéficier de l'expérience de notre collègue Georges Tuilot concernant cette chirurgie. Les enfants qui ont été opérés, certainement avec la coopération et le travail, avec une collaboration étroite avec nos amis rééducateurs, on a constaté qu'ils ont une amélioration nette. Comme je l'ai dit tout à l'heure, c'est une chirurgie multidisciplinaire qui est prise en charge par des équipes spécialisées, notamment neurologues, rééducateurs et chirurgiens orthopédistes pédiatres. Durant ces journées, il y a eu plusieurs collègues orthopédistes venus du centre et de l'Est algérien. On termine pour dire que notre souhait reste d'instaurer une équipe multidisciplinaire destinée à ce type de pathologie. Et ça nécessite bien sûr, et je le redis, la collaboration de neurologues, de chirurgiens orthopédistes, de rééducateurs et d'avoir les moyens, entre autres, un labo de la marche pour quantifier et analyser la marche chez les infirmes moteurs d'origine cérébrale. L'équipe médicale et l'association, je le remercie parce que c'est un travail précieux qu'elle est en train de mener, de lutter pour avoir ce rêve. بسم الله الرحمن الرحيم التكفل النفسي بهذه الفئة تاع الأطفال المصابين بالإعاقة الحركية ذات المصدر العصبي هو تكفل يخص الأطفال من جهة ويخص الأولياء مثالي من جهة أخرى التكفل يخص الأطفال هو عبارة عن حصص فردية تكون في من خلال التعامل الفردي في وقت يتراوح ما بين نصف ساعة إلى 45 دقيقة وانت تأخذ فيه لابسيكولوج الطفل هذا اللي محتاج سواء تقييم ولا إعانة نفسية وتتحاور معه ولا تطبق عليه بعض التقنيات وبعض الاختبارات وكان في نفس الوقت التكفل بالعائلات اللي يندمج ضمن العلاج العائلي اللي هي عبارة عن تكوين اون فورماسيون اللي درناها في ألجي في 2003 أنا وزميلة مولتها اسمها كانت فضل الجمعية مولتها اونديكاب انترناسيونال هي جست اون او ان جي الوغ هذا لا فورماسيون هذه فادتنا في التكفل بالعائلات نتاعها في الأطفال وفي نفس الوقت في طورت لنا شوية الجنب لا بريز اون شارج دو بسيكولوج بليس لي جروب دو بارج الاول عنده برنامج تاع تحضيري و او ميم طون نديرو لهم حوايج تسمى تتكيف هو القدرات نتاعهم نفس الشيء بالنسبه للجروب الثاني ايضا عندهم برنامج نتبعو لهم برنامج نديوه من الثانيه الثالثه الرابعه كل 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 درس حسب ما يقدروا يستوعبوه هذو الاطفال هو انشطه كاين انشطه كاين رسم كاين تلوين كاين بنتوره كاين خرجات نديروهم لهم كل شهر كل 15 يوم كل حسب كاين خرجات مدرسيه قال مثلا انا ندير لهم درس على البلديه ولا على الولايه ولا نحتاج يشوفوا هذيك البلديه يكونوا اشياء مجرده ما يقدروش يفهموها لازم يشوفوا بعينيهم لازم تطبيق ما راح نديروا البراتيك نخرجوها كل 15 يوم يشوفوا بلديه ولا ولايه ولا الدائره ولا لانجي ولا وكاين خرجات ترفيهيه مثلا يروحوا المسرح يروحوا لدار الثقافه يروحوا يخرجوا وكل مثلا مثلا في الربيع ولا عطله الربيع نخرجوهم للمناش يروحوا يلعبوا وفي الصيف ان شاء الله نديوهم لابيسي أب. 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 أب.
سنة دراسية سنة اللي كانوا الأولاد نجباء فيها وعلى هذه راح نجازيوهم إن شاء الله في مقدور الجمعية وشكر للجميع لأن بفضل الوالدين وخاصة الأمهات اللي راهم لهنا يعطيهم الصحة وربي يقدرهم والعقوبة العام جاي إن شاء الله وإحنا كامل مجمولين والأولاد إن شاء الله في رفاهية أكثر واحد. Merci beaucoup pour ce reportage, pour cette vidéo. D'accord. C'est vrai qu'avec une vidéo, on peut présenter encore peut-être plus de choses concrètes que grâce à une communication orale. Voilà, nous avons deux expériences, nous avons deux associations qui ont fait beaucoup de travail. Et je sais qu'il y a beaucoup de coordination entre les deux associations de Sétif et de Betna, n'est-ce pas, puisqu'ils ont collaboré ensemble pour beaucoup de projets. Et c'est formidable. Alors voilà, nous avons terminé avec ce que nous avions à présenter pour cette deuxième session. J'ouvre tout de suite.